گام ہٹدا ہے۔ تے ایں نہ کرو۔ ہاں، ہاں، ایویں۔ ویندا رہے۔ طارق دے کبوتر لاہندے پئے۔ توں دری مار، ݙیکھاں کیویں نہیں لاندا۔ سارے لتھے پئن۔ کیݙے لے ڳئے نا؟ طریقے نال داݨے سٹو نا، اے ہک ہی نہ اُݙدا، سارے لپ کے ڈھیر سٹے نا۔ شوٹو، شوٹو۔ گھنٹہ تھی نہیں لاندے، میں گھنٹہ۔ ہک ڳئے وے۔ اے گاموں دا آہدن کبوتر اُݙ ڳیا ٻیٹھے، پتہ کائنی۔ کائنی ڳیا۔ وینا ݙیکھ۔ مرغا بیٹھا۔ ون٘ڄو، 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 برے تے ون٘ڄو۔ چپ کرو۔ چپ کرو، سارے لاسن۔ سیٹی منٹو ہے، ون٘ڄن پئے۔ ہک ہک وچ چھلوے لے۔ رلے تے دٻی ویسن۔ ویندا ݙیکھ۔ اے اندر بل سٹ کٹیا۔ گرم کیتی پئے۔ اے جو کبوتر ہی ہیں جی۔ طارق دے ہیں؟ طارق دے صحیح ہیں۔ طارق تے سریندا جو ویندن پئے۔ ݙیکھ۔ لاہندے پئے سی۔ اُتے سٹے نال اُتے کر لڳ۔ اے بٹھو، اے بٹھو، اے بٹھو۔ چوٹ باندھے پئے یا نہ۔ گاموں۔ کھوکھا کتے کی کیتے وے؟ بندے دا قصور کائے نہیں، کبوتر نوں توں رڄا کے اُݙیندا۔ ہاں نا۔ گزر ڳئی ہے۔ بندے تو نہیں ہن پئے۔ بچاؤ ودا کرے نہیں، بچاؤ نہیں تھیندا۔ رڄے پئے۔ ہاں، رڄے پئے مانی نہیں۔ بندے تے ایہو جتنا دا او نہیں ہن پئے۔ بکھے تھیندے تے کردے نا۔ بکھے ہن پہلے کدوں تھبا ٻیٹھا، اولے داݨے سٹیندے رہ ڳئے۔ رڄے ڳئے۔ کبوتر لتھے ہن۔ اے لاہندے پئے، لاہندے پئے، لاہندے پئے، لاہندے پئے، لاہندے پئے۔ بس سب سے پرے ترے ہن۔ لاہے تاں آئے نا۔ کتھا گھنٹہ تھئے؟ کیر لو نا۔ ٻیٹھو یار، ٻیٹھو۔ رلیا ودے کوئی؟ لڳے کائنی۔ کبوتر ہووے ہا تاں کوئی 100، 150 کبوتر ایݙو ہووے ہا، 100، 150 کبوتر اوݙو ہووے ہا۔ 10، 15 شودے ایندن، 10، 15 انہیں دن، بس شوق۔ پر لئی زور بھری پئے۔ اے سائیڈ ہے بھائی۔ اے جوگی، جوگی۔ او مار ڳئے۔ رل ہے۔ نہ، نہ، لاہݨ ݙے، لاہݨ ݙے، او لتھے۔ او، او، او۔ او، او، او۔ کائے نہیں۔ اے آپ۔ ودھا سہی۔ شاید اکھ ودھا سہی، 12 ہو رہی پئی ہے۔ 12 نال بس۔ اے 12 نہیں چاہیے اس کو۔ سارے لتھے یار، سارے لتھے یار۔ ترے میں وٹی تے لے کے۔ او مرے کہیں، او مرے کہیں۔ او مرے تے گاڑی۔ مارو، مارو۔ نواں کبوتر نہیں پیا رلدا کوئی گام دے کبوتراں وچ۔ چار پکڑوائی پئے، ترائے پکڑی پئے۔ جی دوستو، اڄ دا شغل میلہ تساں ݙٹھے، ایݙو گاموں دا کارا ہا تے پروں ہا طارق دا کارا۔ طارق چار کبوتر پکڑین گاموں دے تے گاموں ترائے پکڑین۔ ایویں نا؟ پنج۔ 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 پنج، پنج۔ گاموں پنج پکڑین؟ ہاں۔ اچھا، اڳے رہندے پن ترائے پکڑین۔ نہ، پنج، پنج۔ چار ہن اوندے، پنج، چار۔ پنج، ہک ہݨ۔ اچھا، بہرحال جیویں ہا میرے خیال دے وچ پنج۔ چار یا پنج اڄ برابر رہ ڳئے کارا۔ تے کل کارا لڳے نے دا، او پچا تے ہن، میں اُݙے نہیں ونڄ سڳیا، لیکن آئندہ انشاءاللہ ہر اپڈیٹ تہاکوں ݙکھلیسوں۔ ماما عاشق اجبانی کھڑے۔ تے اے وی ماشاءاللہ اے شوق رکھدے، تے اساں وی اے شوق رکھدے۔ ہا کائنا، لیکن اندھی وی نہیں ݙیہدے، ساکوں اے شوق تھی ڳئے۔ تے انشاءاللہ ایویں نویں نویں ویڈیو تہاݙے کیتے گھن کے ضرور آسوں۔ تے کل انشاءاللہ ملدے ہیں ول نویں ویڈیو دے وچ۔ چینل کوں سبسکرائب کریسو تے فیس بک پیج کوں فالو کریسو۔ تے انشاءاللہ ول ملدے ہیں اڳلی ویڈیو دے وچ۔